بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، welcome back my YouTube channel Saraiki شہزادی۔ امید کرینی آں میرے سارے ݙیکھݨ والے دوست خیر خیریت نال ہوسن۔ اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے، ہسدا وسدا رکھے۔ اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ صبح the time ہے تے میں اتھاں جتھاں کرا تے ٻیٹھی ہاں مکان تے، تے اتھاں میں رلایا ہن پیاز، وصل رلایا ہن تے انہاں کوں ٻیٹھی پلینی آں پاݨی۔ اڄ تریجھی چوتھی ݙینہوار تھی ڳئی ہے تے ٻالیں پاݨی نہیں پلایا تے میں آکھیا جی پاݨی پلا کے تے پچھے کم تے نکلی ونڄاں۔ تے اڄ جی مہوش کولوں ڳئے ہاسے، ولاگ تساں ݙٹھی کھڑے ہوسو، تے ٻالیں کوں جو ݙتے سے موبائل، ٻالیں ولا کیا کیتے سلو موشن وچ بݨا رکھی نے ویڈیو۔ ول او میں پوسٹ کیتی ڳئی نی، اوکوں ایڈیٹنگ کریساں، ول اوندے تے وائس سٹیساں، تے وت ونڄ کے مطلب کہ ویڈیو سینڈ کریساں یوٹیوب تے۔ تے میرا ولاگ وی تھوڑا چھوٹا ہوندے، لیکن تساں سپورٹ کرݨی ہے ہر حال وچ۔ تے اڄ ہی مہوش دے گھر کولوں ونڄݨ کولوں پہلے یقین کرائے، لوگ طرح طرح دیاں ڳالھیں کریندے ہن کہ میں اکثر کئی بندیاں کوں جو آکھے تاں میکوں اڄ ہی مہوش کولوں تھوڑی سپورٹ گھن ݙیو، کیونکہ متاں میرا چینل تھوڑا چل پووے۔ تے لوگ کوئی کینجھی ڳالھ کریندا ہے، کوئی کینجھی ڳالھ کریندا ہے، آہدن کہ اڄ ہی مہوش مغرور ہے، مطلب کہیں دی عزت نہیں کریندی، کہیں کوں سپورٹ نہیں کریندی، اتنے اتنے پیسے گھندی ہے تے یوں ہے تے فلاݨ ہے ڈھمک ہے۔ یقین کرائے کہ او نہیں سݨدی ٻیٹھی، اوندا خدا سݨدا ٻیٹھے کہ اساں جیڑھا لڳے سے، اوں بڑی ساکوں پروٹوکول ݙتے، حقیقت ڳالھ ہے۔ تے میں او ݙیکھ کے یقین کرائے، میکوں ایویں پتہ لڳدا پئے کہ اے جیڑھی آر جی مہوش دے لوگ گلے کریندے ہن، اے اوہا آر جی مہوش ہے۔ بڑی سوچ اچ رہ ڳیاں، کشمکش اچ رہ ڳیاں میں۔ تے میکوں ٻہوں ہی اچھا فیل تھئے اوندے میں گھر ڳئی ہاں۔ تے میکوں اے احساس تھئے کہ جیویں کہ میݙی آپݨی او سکی بھیݨ ہووے۔ پچھوں ݙیہدے پئے وے، اے وصل میں رلائے ہن، اے تقریباً 2 مہینے دے تھئے پئن۔ تے ساکوں اتھاں کرائے دے مکان گھدے ہوئے تقریباً تھیا پئے 2.5 مہینے۔ تے میں وصل شصل اتھاں رلائے ہن، تھوم آئی تے مرچاں وغیرہ ہن، او وی رلائے ہن۔ اے پچھوں ݙیہدے پئے وے، اے مرچاں ہن۔ تے اے بینگن ہن، ایݙو رلے پئن۔ چلو کہیں ویلے پٹ کے نا بھاڄی شاڄی پکا گھندے ہیں کہ دیر سویر تھی ویندی ہے میکوں۔ اون٘واں تاں اکثر میں جتھاں کم کرینی آں تے او شودی میݙی ٻہوں مطلب کہ ایہو کریندی ہے، دیکھ بھال کریندی ہے۔ تے کہیں ویلے فرض کر نہیں وی ہوندی کشے نا، ول وی او سپورٹ کریندی ہے میرے نال، ہیلپ وغیرہ کیتی رہندی ہے۔ ٻال ہن چھوٹے چھوٹے، ٻالیں کوں سکول داخل کیتی پیاں۔ تے جتنے یوٹیوب تے ہیوے سپورٹ کیتی کرو جتنا تھی سڳے۔ میری ویڈیو چنڳی ہووے یا نہیں ہووݨی، لیکن لازمی تساں واچ کرݨی ہے میری ویڈیو۔ انسان جیڑھا نا کہیں دے ڳالھیں تے نہ لڳے۔ انسان پہلے سوچے سمجھے کہ اڳلا بندہ جیڑھا ڳالھ کریندا پئے، اے صحیح ہے یا غلط ہے۔ تے اے تاں بندہ ہک ٻئے کوں جیڑھے ملدے جلدے پتہ لڳدے کہ ہاں، اے انسان کیڑھی سوچ دا مالک ہے۔ تے بس منہ منہ دی ڳالھ، بندے دی اپݨی منہ منہ دی ڳالھ ہوندی ہے۔ بندہ جیڑھا نا کہیں دا احسان کݙہیں نہ بھلے، جیڑھا ہوسی نسلی تاں او کہیں دا احسان نہ بھل سڳسی۔ جیڑھا ہوسی نا بد نسلی، او ہمیشہ اوندے کردار تے انگلیاں اٹھیسی تے سو سو ڳالھ کریسی۔ تے ماشاءاللہ ٻہوں اچھی ہے، جتنی میں تعریف کراں اتنی کم ہے۔ اللہ اوکوں سلامت رکھے، اوندی رزق مال و رزق وچ برکت کرے۔ سارے جئے بندیاں دی سپورٹ کیتی سی، بے آسرا لوگیں دی، جیندا اپݨا گھر کائنی، کرائے دے مکان تے رلدے ہوندے ہیں، مکان دا کرایہ وی ساݙا لوک بھریندا ٻیٹھے۔ لیکن میں آہدی ہاں، میں اپݨی آپ کراں، میں کہیں دے اتے بوجھ نہ بݨاں کہ میں اپݨے ٻچیں کوں پال سڳاں۔ لوک تاں تہاکوں پتہ طرح طرح دیاں ڳالھیں کریندن، آہدن شادی کر ڳئن، یوں کر ڳئن۔ ویورز، تساں میکوں ݙسو، میں شادی جو کراں، پنج ٻال ہن میݙے۔ سمجھدار عورت جیڑھی ٻالیں آلی ہے، او شادی کݙہیں نہ کریسی، جیڑھی سمجھدار ہوندی ہے، کیونکہ او اپݨی تاں زندگی خوشی خوشی گزار ویندی ہے، لیکن انہیں ٻالیں دا جیڑھا سوال آ ویندے نا، مترپ آلا پیو ماء دے درمیان وچ، ستیلے پیو تے اولاد دا، ول او مسئلے وݙے اوکھے ہوندن، گزردن جیڑھے ہوندن۔ تے میں ایں ڳالھ کوں نہیں برداشت کر سڳدی کہ ساݙے ٻچیں کوں کوئی میلی نظر نال ݙیکھے، کوئی ستیلا پیو ݙیکھے، تے اے برداشت میݙے کولوں تاں بالکل ہی کائنی۔ تاں واسطے میں اپݨی زندگی کوں چھوڑ کے میں اپݨے ٻچیں دی زندگی نال جیندی ودی ہاں۔ عورت چاہوے تاں کیا کجھ نہیں کر سڳدی، عورت اپݨے ٻچے آپ پال سڳدی ہے، ݙکھ سکھ کٹ سڳدی ہے۔ ضروری نہیں ساری مسئلہ جیڑھا نا شادی دا ہی کائنی ہوندا۔ جو ہاں بھئی بندہ شادی کریسی تاں سکھیا رہ ویسی، اولاد ہی پل ویسی، سب کجھ تھی ویسی۔ محنت ہی ہوندی ہے پئی انسان دی، محنت ہی کریندے پئے ہیں۔ اللہ رنگ لیسی، چینل کوئی رنگ لیسی، چلو کجھ نہ کجھ ایݙو ہی آ ویسی تے اچھا مطلب زندگی دا سفر کٹیج ویسی۔ ہݨ ساݙی زندگی تھی ڳئی ہے ختم، ہݨ ساݙے ٻچیں دی زندگی، اساں انہاں دے بارے سوچݨے۔ شادی کر کے کیا ملݨے؟ تساں میکوں ݙسو، کمنٹ کرائے ہک سوہݨا جیہاں، تے میرے چینل کوں بھرپور سپورٹ کرݨی ہے جتنا تھی سڳے۔ سارے دوست سݨدے ٻیٹھے وے، اپݨے دوستیں اچ، سنگت اچ، اپݨے جتنے رشتہ دار ہن، سارے کوں تساں میری ویڈیو شیئر کرݨی ہے اور کمنٹ پیارے پیارے کرݨے ہن۔